آؤ مارکا، اڄ جیویں کہ سرائیکی کلچر ݙینہہ ہے، اتے ݙو ٻول اپݨی سرائیکی ٻولی اتے، اوندی تہذیب تے اوندے کلچر اتے۔ سرائیکی اے ساݙی سرائیکی، ݙاڈھی مٹھی تے سوہݨی ٻولی۔ سوہݨی ٻولی اتے سوہݨے لوک۔ اساں شکلوں سوہݨے ہووں نہ ہووں، اساں دل دے ݙاڈھے سوہݨے لوک ہیں۔ میں تہاکوں ݙساں کہ ساݙی اپݨی ہک چنڳی بھلی ثقافت وی ہے۔ ساݙے رہوݨ، ساݙے جیوݨ، ہووݨ، پیوݨ، کھاوݨ، پاوݨ، ہنڈھاوݨ، اٹھݨ تے ٻہوݨ دے اپݨے ڈھنگ ہن وے، اپݨے طور طریقے ہن وے، ساݙی اپݨی ہک سنڄاݨ وے۔ اساں سرائیکیاں دے وی ٻنہیں ٻولیں دی ثقافت آلی کار کئی رنگ ہن وے۔ ساݙی سب کنے چنڳی تے وکھری سنڄاݨ ساݙی سرائیکی اجرک ہی وے۔ تہاکوں ݙسیندی ونڄاں کہ آہدن اجرک سندھی ثقافت دا حصہ ہے۔ آہاں، اساں کوئی ماڑے ہیسے۔ ساݙی وی سنڄاݨ ہے، ساݙی وی سرائیکی اجرک ہے۔ بس نکھیڑ ایہو ہے جو سندھی ثقافت دی اجرک اچ رتا کلیجی رنگ ہوندے تے ساݙی اجرک اچ نیلا، آسمانی تے فیروزی رنگ ہوندے۔ اندازہ لینے کہ پاکستان اچ 20 ملین اساں سرائیکی ہیسے جیڑھے جنوبی پنجاب، جنوبی خیبر پختونخوا، شمالی سندھ تے مشرقی بلوچستان اچ رہندن۔ ایندے علاوہ بھارت تھی ڳیا، افغانستان تھی ڳیا، اتھاں وی سرائیکی لوک رہندن۔ پاکستان اچ سرائیکی لوکاں دی مردم شماری 1981 وچ پہلی کیتی ڳئی ہئی۔ آکھیا ویندے کہ ساݙے رشتے ناطے جوڑ ملاپ دراوڑیاں نال ملدن، جیڑھی 2500 قبل مسیح دی ٻہوں وݙی تہذیب یافتہ ثقافت تھی کے گزری ہے۔ دراوڑی ہک سنڄاݨ آلا جھڳا، ہک نسل ہئی، تہوں آکھیا ویندے کہ اے ساݙی سرائیکی وی ہک خاندانی ٻولی وے۔ ایں خاندان دیاں 73 ٻولیاں مشہور ہن وے، جیڑھیاں جنوبی ہندوستان، سری لنکا، پاکستان، نیپال، بنگلہ دیش، افغانستان تے ایران اچ الایاں ویندین۔ کجھ لوک آہدن جو ٻیلی سرائیکی دا لہجہ پنجابی آلی کار ہے، تہوں اے ہوندی بھیݨ ہے۔ کجھ حد تک تے انہیں دی ڳالھ ٹھیک لڳدی ہے، کیونکہ انہیں ݙوہیں ٻولیں دے شاعر وی ہکے گزرین، جیویں سچل سرمست صاحب تھی ڳئے، خواجہ غلام فرید صاحب تھی ڳئے، خواجہ سلطان باہو صاحب تھی ڳئے، خواجہ بابا فرید الدین گنج شکر تھی ڳئے۔ لیکن انہیں ݙوہیں ٻولیں دا اپݨا ہک وکھرا وکھرا ادب وی ہے، اپݨی ہک نکھڑی ہوئی سنڄاݨ ہے۔ تہوں اساں آکھوں کہ اے ہک ٻہوں پراݨی ٻولی ہے۔ اونویں ساݙے ٻئے لکھاری جیویں مولی جند وݙا، شاکر مہروی، امان اللہ ارشد، قیس فریدی، شاکر شجاع آبادی، رمضان بے وس تے ایویں ٻہوں مشہور ناں ہن۔ ساݙی ٻولی سرائیکی کوں سارے ٻولیاں کنوں زیادہ حروف تہجی رکھݨ آلی زبان یا ٻولی آکھیا ویندے تے اے ݙاڈھی مٹھی زبان ہی لڳدی ہے۔ اوندے علاوہ اساں ٻہوں مہمان نواز تے دل دریا بندے ہیں۔ ساݙی سنڄاݨ ایں ہے جو ٻیلی ساݙے وی جھوک ہن، ساݙیاں وی شادیاں ہن، براتاں ہن، میل ہن، جھمراں ہن، تاڑیاں ہن۔ چلڑے دی روٹی، مکئی دے ڈھوڈھے، ساڳ تے مکھݨ دے تڑکے نال لسی دے چسکے۔ ساکوں کوئی گھٹ سمجھے وے؟ اساں سرائیکی، ساݙے مٹھے ٻول، ساݙے مٹھے لوک۔ جیا، سرائیکی، اے ساݙی سرائیکی، ݙاڈھی مٹھی تے سوہݨی ٻولی۔ سوہݨی ٻولی، سوہݨے لوک۔